يۇقىرىقى لېكسىيىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2019-يىل 4-ئاينىڭ 20-كۈنى، ھەپتىگە شەنبە. تەيۋەن مۇناسىۋەتلىرى قانۇنى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى مەزگىلىدە تۈزۈلگەن. ئامېرىكا سوۋېتلەرگە قارشى تۇرۇش ئۈچۈن جۇڭگو كارتىنى ئوينىغان ئىدى شۇ چاغدا. 40 يىل ئۆتتى. سوۋېتلەر ئىمپېرىيىسى يىمىرىلدى. جۇڭگو كومپارتىيىسى بىلەن بىرلىشىپ، سوۋېتلەرنى تىزگىنلەش شەرت-شارائىتلىرى ئەمدى مەۋجۇت ئەمەس. بەلكى جۇڭگو كومپارتىيەسى نۆۋەتتە بىردىنبىر مەۋجۇت بولۇپ تۇرغان كوممۇنىزملىق ھاكىمىيەت بولۇپ قالدى. بۇ ھاكىمىيەت دۇنيا تەرتىپلىرىگە بۇزغۇنچىلىق قىلىۋاتىدۇ. ئەلۋەتتە، ئىقتىسادىي تەرتىپلەر ۋە غەربىي تىنچ ئوكياننىڭ بىخەتەرلىكىگە بۇزغۇنچىلىق قىلىۋاتىدۇ. جۇڭگو لەيلەپ چىقتى. بۇ رايون خاراكتېرلىك زومىگەر بولماقچى بولۇۋاتىدۇ. تەرەپ-تەرەپتە خىرىسلارنى، تەرەپ-تەرەپتە قوشنىلارنى بوزەك قىلىۋاتىدۇ. كەچۈرۈڭلار. تەرەپ-تەرەپتە تەيۋەننى بوزەك قىلىۋاتىدۇ. چەكتىن ھالقىغان ئۇرۇشنى، چەكتىن ھالقىغان ئۇرۇشنى قوغلىشىۋاتىدۇ. تەيۋەنگە بىر دۆلەت، ئىككى خىل تۈزۈمنى تەتبىقلاپ، تەيۋەننى تىز پۈكۈشكە زورلاۋاتىدۇ ۋە تەيۋەننى كومپارتىيە ھۆكۈمرانلىق قىلىدىغان رايونغا ئايلاندۇرماقچى بولۇۋاتىدۇ. تەيۋەن مۇناسىۋەتلىرى قانۇنىغا ئاساسلانغاندا، جۇڭگو كومپارتىيەسى تەيۋەنگە ئۇرۇش ئېچىشقا تەييارلىق دەرىجىسىنى ئاشۇرغان بولسا، تەيۋەنگە ئۇرۇش ئېچىشنىڭ تەييارلىق دەرىجىسىنى ئاشۇرغان بولسا، ئامېرىكا بۇنىڭغا جىددىي كۆڭۈل بۆلىدۇ. ئەمەلىيەتتە، ئەمەلىيەتكە قايتىپ كەلسەك، ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتى پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ ۋەزىپىگە ئولتۇرۇشىغا ئەگىشىپ، زور دائىرىدە ئۆزگىرىشكە باشلىدى. ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتى پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ جۇڭگو سىياسىتىنىڭ ئۆزگىرىشىگە ئەگىشىپ تېخىمۇ زور ئۆزگىرىشكە باشلىدى. نۆۋەتتە، مۇئاۋىن پىرېزىدېنت پېنس بىر مەيدان نۇتۇق سۆزلىگەندە، كوممۇنىزمغا قارشى يارلىق دەپ قارالدى. بۇ نۇتۇق كوممۇنىزمغا قارشى يارلىق، يەنى جىددىي خاراكتېرلىك سىياسەت دەپ قارالدى. چۈشەندۈرۈپ بەردىكى، ئامېرىكا جۇڭگو كومپارتىيەسى بىلەن جۇڭگونى ئايرىپ مۇئامىلە قىلىشقا باشلىدى. جۇڭگو باشقا، جۇڭگو كومپارتىيىسى باشقا. ئامېرىكا تەرەپ نۆۋەتتە پۈتۈن كۈچىنى ئىشقا سېلىپ، جۇڭگو خەلقىنىڭ ھوقۇقىنى قايتۇرۇپ كەلمەكتە. ئامېرىكا بۈگۈن، دىققەتتە، ئامېرىكا بۈگۈن پۈتۈن كۈچىنى ئىشقا سېلىپ، جۇڭگو خەلقىنىڭ ھوقۇقىنى قايتۇرۇپ كەلمەكتە. شۇڭلاشقا ئامېرىكا جۇڭگو سودا سۆھبىتى بېرىپ تاقىلىدىغان يادرولۇق بىر تەرەپ شۇكى، ئۇ بولسىمۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھۆكۈمرانلىق ئاساسىدا. دىققەت ۋەتەنداش. شۇڭلاشقا ئامېرىكا جۇڭگو سودا سۆھبىتى بېرىپ تاقىلىدىغان يادرولۇق بىر تەرەپ شۇكى، ئۇ بولسىمۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھۆكۈمرانلىق ئاساسىدا. بۇ نوپۇس سودا سۆھبىتى، يا 1 كىلوگرام پاختا، 2 كىلوگرام پۇرچاق سېتىپ ئېلىش، سېتىپ بېرىش مەسىلىسى ئەمەس، دەيدۇ ئاپتور. بۇنىڭ مۇشۇ قېتىمقى ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى سودا سۆھبىتى بېرىپ تاقىلىدىغان جاي جۇڭگو كومپارتىيەسىنىڭ جۇڭگوغا ھۆكۈمرانلىق قىلىشتىن ئىبارەت سىياسىي ئاساستۇر. بۇ سىياسىي ئاساسقا بېرىپ چېتىلىدۇ. تەيۋەن ئىش باشقۇرۇش. ئاي، كەچۈرۈڭلار. بىر پارتىيە ھۆكۈمرانلىقى ئىنسانىيەتكە قارشى تۇرغانلىقتۇر. دېمەك، ئامېرىكا جۇڭگو سودا سۆھبىتى يا ما يەرگە بېرىپ چېتىلىدۇ، يەنى سىياسەت ئاساسلىرىغا چېتىلىدۇ جۇڭگودا. شۇ مۇناسىۋەتتە بىز دەيمىزكى، دەيدۇ ھازىر ماقالە يازغۇچى دۇڭجۇ ئەپەندى، بىر پارتىيە ھۆكۈمرانلىقى جۇڭگودا ئىنسانىيەتكە قارشى تۇرغانلىقتۇر. دەۋرگە قارشى تەتۈر ئېقىمدۇر. بارلىق دۆلەتلەرنىڭ جۇڭگوغا تۇتقان ئاقلانە پوزىتسىيەلىرى جۇڭگو كومپارتىيەسى تەرىپىدىن بۇرمىلاندى. خەلقئارا ۋەزىيەتنىڭ يېقىنقى ئۆزگىرىشىدىن قارىغاندا، تەرەققىي تاپقان ئىلغار دۆلەتلەر بۇ نۇقتىنى تونۇپ يەتتى. ھەر قايسى دۆلەتلەرنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتى پىرېزىدېنت ترامپنىڭ قەدەملىرىگە ئەگىشىپ ھازىر تەرتىپكە سېلىنىشقا باشلىدى. بۇ دېمەك، ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگوغا قانداق سىياسەت بەلگىلەيدۇ، قانداق سىياسەت يۈرگۈزىدۇ، باشقا دۆلەتلەر ئەگىشىپ شۇنداق سىياسەت بەلگىلەشكە باشلىدى، تەرتىپلىشىشكە باشلىدى. جۇڭگونىڭ ۋەزىرى ئىككى قۇرۇلتايغا دوكلات بەرگەندە، كەچۈرۈڭلار. جۇڭگونىڭ ۋەزىرى ئىككى قۇرۇلتايغا دوكلات بەرگەندە، بۇ يىل 3-ئاينىڭ 15ى، ئۈمىدسىزلىك كەيپىياتىنى گەۋدىلەندۈرۈپ، مۇنداق ھېسابلىدى: جۇڭگو كومپارتىيەسى ھەر ۋاقىت دېگۈدەك كونا سوۋېتلەرگە ئوخشاش ئىقتىسادنىڭ ئوساللىشىشىغا ئەگىشىپ، بىر كېچىدىلا گۇمران بولۇشى مۇمكىن. لى كېچاڭ بەرگەن دوكلاتىدا شۇنىڭدا دېدى، مۇنداق دېيىلدى دەيدۇ. دىققەت ۋەتەنداش! جۇڭگو كومپارتىيەسى ھەر ۋاقىت دېگۈدەك كونا سوۋېتلەرگە ئوخشاش ئىقتىسادنىڭ ئوساللىشىشىغا ئەگىشىپ، بىر كېچىدىلا گۇمران بولۇشى مۇمكىن. شۇڭلاشقا ئامېرىكا مۇستەقىللىق خىتابنامىسىنىڭ دۆلەت قۇرۇش روھىغا ئاساسلىنىپ، جۇڭگو كومپارتىيەسى گۇمران بولغاندىن كېيىنكى جۇڭگو مەزگىلىگە تەييارلىق قىلىش لازىم. شۇڭلاشقا ئامېرىكا مۇستەقىللىق خىتابنامىسىنىڭ روھىغا، دۆلەت قۇرۇش روھىغا ئاساسلىنىپ، جۇڭگو كومپارتىيەسى گۇمران بولغاندىن كېيىن، كېيىنكى جۇڭگو مەزگىلىگە تەييارلىق قىلىشى لازىم. جۇڭگونىڭ ھەر قايسى رايونلىرىدىكى خەلقلەرگە ياردەم قىلىپ، جۇڭگو كومپارتىيەسىنى ئاغدۇرۇپ، زامانىمىزنىڭ دېموكراتىك تەلەپلىرىگە ۋە قانۇن بىلەن دۆلەت باشقۇرۇش روھىغا مۇۋاپىق دۆلەت قۇرۇپ چىقىشى لازىم جۇڭگودا. بۇ، ئەلۋەتتە، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى ھەقىقىي مەنىدە ھەل قىلىش بولۇپ ھېسابلىنىدۇ. بۇ يول، ئەلۋەتتە، دۇنيا تىنچلىقىنىڭ ئەڭگۈشتەرىدۇر. ئامېرىكىنىڭ تەيۋەننىڭ دېموكراتىيەسىگە ياردەم بەرگەنلىكى بۇنىڭ ئۈلگىلىك مىسالىدۇر. تۆۋەندىكى پىكىرلەر ئەمدى مېنىڭ يۈرەكلىرىمدە، كەچۈرۈڭلار. تۆۋەندىكى پىكىرلەر ئەمدى مېنىڭ يۈرەكلىك تەكلىپىم دەپ باشلايدۇ ئاپتور دۇڭجۇ ئەپەندى. بىرىنچى، جۇڭگو كېيىنكى مەنچىڭ خانىدانلىقىدىن تارتىپ ھازىرغىچە دېموكراتىيە ۋە ئاساسىي قانۇنلۇق سىياسەت، سىياسىي تۈزۈمنى قوغدىشىپ كەلدى. ھازىرغىچە پەقەت تەيۋەندە جۇڭخۇا مىنگو غەلىبە قىلغان مىساللار بولدى. بەلكى تەيۋەن خەلقىنىڭ دېموكراتىيەگە ئىزدىنىشى ئامېرىكىنىڭ ئەتراپلىق قوللىشىغا ئېرىشتى. ئەگەر ئامېرىكا ئارىلاشمايدىغان بولسا، تەيۋەننىڭ گومىنداڭ ھۆكۈمرانلىقى ئاستىدا تەيۋەننىڭ دېموكراتىيە سىستېمىسى قاراپ يول ئېلىشى ئوڭاي ئىش ئەمەس ئىدى. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.